المفروض أن تكون قضية كشمير مثل قضية فلسطين، وقضية فلسطين مثل قضية كشمير عند الباكستانيين وعند كل المسلمين. وعليه فأنا أريد أن أعطي نبذة لهؤلاء الصغار عن ما هي القبلة الأولى وما هو المسجد الثالث في الإسلام، حتى يترسخ بذهنهم أن هناك مقدسات مسلوبة يجب أن يعملوا في يوم من الأيام لتحريرها. الرسول صلى الله عليه وسلم لما ضاقت عليه الدنيا ويأس من قريش في الدعوة لجأ إلى الطائف، وفي الطائف طلعوا أسوأ من قريش وسلطوا عليه سفهاءهم وأطفالهم يرمونه بالحجار. كان أحزن يوم يمر على رسول الله، فبكى وانزوى وقال: اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي وهواني على الناس، يا أرحم الراحمين إلى من تكلني؟ إلى عدو ملكته أمري أم إلى قريب يتجهمني؟ إن لم يكن بك علي غضب فلا أبالي، أعوذ بنور وجهك الذي أشرقت له الظلمات وصلحت عليه أمر الدنيا من أن يحل علي غضبك أو ينوبني سخطك، لك العتبى حتى ترضى ولا حول ولا قوة إلا بك. يومها كانت زوجته، عاد فوجد زوجته خديجة قد توفيت، وعمه أبو طالب قد توفي، قطعت به السبل، وكان اليأس محبط لولا أنه رسول الله، فأكرمه الله في تلك اللحظة بأن أرسل إليه جبريل على البراق، حمله على البراق وأسرى به إلى المسجد الأقصى يريد أن يكرمه، فأراد وأسرى به إلى المسجد الأقصى، ومن الأقصى صعد إلى السماء. ولماذا لم يسر به من مكة إلى السماء حتى يكرس قدسية المسجد الأقصى في عقيدة المسلمين؟ ثم عاد من السماء جمع له الأنبياء، فأما الأنبياء في المسجد الأقصى. المسجد الأقصى حينما يئن به كل الأنبياء هذا أقدس مكان مثل مكة. فأما الأنبياء وكان القبلة الأولى ثم تحول إلى القبلة إلى مكة، والرسول يقول عنه أنه ثالث مسجد في الإسلام، لا تشد الرحال إلا إلى 3 مساجد: المسجد الحرام ومسجد هذا والمسجد الأقصى الذي بارك الله حوله، وهو ثاني مسجد في البناء. فقيل للرسول صلى الله عليه وسلم: أي المساجد وضع قبلا؟ قال: الذي بمكة عن الكعبة. قيل: وأي يا رسول الله؟ قال: والذي بالقدس ببيت المقدس المسجد الأقصى. قيل: وكم بينهما من الوقت؟ قال: 40 سنة. إذن هو القبلة الأولى، ثالث المساجد، ثاني المساجد في البناء، وهو الأرض التي بارك الله فيها للعالمين. إذن هو جزء من عقيدة المسلمين، هو يخصني مثل ما يخص الباكستاني، يخص الأفغاني، يخص أي مسلم في الأرض. هذا يجب أن يتعلموه. وأن اليهود يحاولون أن يهدموه الآن ليبنوا مكانه الهيكل المزعوم، ولذلك يعتدون على المسلمين هناك ويضربون المسلمين في المسجد ويرمون عليهم القنابل الحارقة ويضربون النساء ويمنعون الصلاة فيه كثيرا من الأوقات. ये किसी इलाका की बात नहीं है, ये पूरे उम्मत मुस्लिम का ये मसला है। और ये जो मस्जिद अक्सा है ये इस्लाम की तीसरी बड़ी मस्जिद है। ये आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है सबसे बड़ी मस्जिद पहली मस्जिद बैतुल्ला है, फिर फरमाया मस्जिद नबवी है, उसके बाद मस्जिद अक्सा है। और ये उन मसाजिद में से है कि जिनके लिए सफर करना खास इनकी नीयत से ये सवाब का बाइस है। और फिर मस्जिद अक्सा बनी कब है, इसके मुतालिक फरमाया कि सबसे पहले जो घर बनाया गया वो है बैतुल्ला, इन्न अव्वल बैतिन वुज़िअ लिन्नास। फिर मस्जिद अक्सा बनी है। फिर सवाल किया गया इनके दरमियान फासला कितना है तामीर के,
فرمایا 40 برس کا، یعنی 40 برس پہلے بیت اللہ بنا ہے، اس کے بعد مسجد اقصی بنی ہے۔ پھر ذکر فرمایا ہے طائف کا کہ وہاں پر آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے کر گئے تو ان بدبختوں نے بچوں کو اور نااہلوں کو، احمقوں کو آپ صلی اللہ علیہ وسلم کے پیچھے لگایا، انہوں نے پتھر مارے آپ صلی اللہ علیہ وسلم کو، آپ لہو لہان ہو گئے۔ اور پھر فرمایا جو مسجد اقصی ہے اس کی اہمیت کس قدر ہے کہ اللہ رب العزت نے بیت اللہ سے بلایا آپ صلی اللہ علیہ وسلم کو معراج پر، لیکن سیدھا نہیں کہ بیت اللہ سے معراج پر تشریف لے گئے، ایسا نہیں ہوا، یہاں سے گئے ہیں مسجد اقصی، وہاں سے آسمانوں پر، اور پھر جب واپس تشریف لائے ہیں تو انبیاء کی امامت کروائی ہے اس جگہ۔ تو یہ اس کی اہمیت کو اجاگر کرنے کے لیے کہ عام طور پر یہ ہوتا ہے کہ وہ قبلہ اول ہے مسجد اقصی، جب بیت اللہ قبلہ بنا ہو سکتا ہے کسی مسلمان کے دل میں اس کی اہمیت کم ہو جائے کہ وہ تو قبلہ ختم ہو گیا ہے نا، وہ پرانا ہو گیا ہے۔ یہ میں اس کی ایک مثال ویسے عرض کر رہا ہوں اپنے طور پر کہ آدمی گاڑی لینا تو نئی گاڑی جب لی جاتی ہے تو پرانی گاڑی ہے نا اگر اس کی اہمیت کم ہو جاتی ہے، تو مسجد اقصی کی اہمیت کم نہ ہو اس وجہ سے آپ صلی اللہ علیہ وسلم وہاں پر تشریف لے کر گئے، وہاں پر انبیاء کی امامت کروائی ہے، اور وہ ایسی جگہ ہے کہ جو خود تو بابرکت ہے ہی، اس کے جو ارد گرد جگہ ہے وہ بھی بڑی بابرکت ہے۔ یہ شیخ کے الفاظ کا خلاصہ تھا۔ منذ 8 أشهر يرمون القذيفة تدمر حي ويقتلون وتسلطوا على الأطفال والنساء، لأن في عقيدتهم قتل الأطفال والنساء حتى لا ينجبوا وحتى لا يصبحوا الأطفال رجال، ولذلك لا تنسوهم من دعائكم كل يوم، إنهم يتعرضون إلى حرب إبادة وحرب تجويع وتعطيش، لا عندهم ماء ولا طعام ولا غذاء ولا مأوى، بيوتهم دمرت وهم ينامون في الشوارع أو في الخيام. وأذكركم أن تتبعوا العلماء، العلماء ورثة الأنبياء كما يقول الرسول صلى الله عليه وسلم، العلماء ورثة الأنبياء ثم الأمثل فالأمثل. لماذا العلماء؟ قال عنهم ورثة الأنبياء رسول الله، لأنه هو لا يورث، النبي لا يورث لا مالا ولا دينارا، ولكن يورث علم، والعالم يحمل هذا العلم الذي جاء به الوحي وينشره بين الناس، والعالم الصادق السلفي الصحيح يمشي على العقيدة الصحيحة هو الذي ينقذ الناس من الضلالة إلى النور، لأنهم إذا وقعوا مع شيوخ أصحاب خرافات وأكاذيب وأضاليل سيضلون الناس، وهذا فيه خطور جدا لأن فيها نار. الله سبحانه وتعالى يقول إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء، فإياكم وأصحاب القبور وأصحاب الخرافات. وعليه أنا أختم كلامي وأوصيكم بأن تحترموا علماءكم وآباءكم وأمهاتكم وتكونوا أطفالا بارين بأهلكم، ولا تنسونا من دعائكم، ولا تنسونا فلسطين من دعائكم، ولا كشمير ولا المسجد الأقصى. ادعوا للمسلمين، أنتم دعواتكم مستجابة، أنتم ملائكة صغار. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. فلسطین کے تھوڑے سے حالات بیان فرمائے ہیں کہ وہاں پر لوگ شہید ہو رہے ہیں، کفار ان کو مار رہے ہیں، گھر کوئی نہیں رہنے کے لیے، کھانے کے لیے غذا کوئی نہیں، خوراک کوئی نہیں، ادویات کوئی نہیں علاج کے لیے، تو یہاں اب وہاں پر یہ حالات چل رہے ہیں فلسطین کے اندر۔ اور پھر دوسری بات فرمائی کہ ہمیں چاہیے کہ ایک تو علماء یہ لوگوں کو باتیں بتائیں ان کے متعلق، اور دوسرے لوگ جو ہے وہ علماء کی اتباع کریں کہ علماء جو ہے یہ انبیاء علیہم السلام کے وارث ہیں۔ سچے علماء جو ہے وہ لوگوں کی رہنمائی کرتے ہیں، اندھیروں سے نکال کر روشنی کی طرف جو ہے وہ ان کو بلاتے ہیں، لاتے ہیں۔ تو علماء کی قدر کریں، ان کے پاس بیٹھیں۔ اور پھر اللہ رب العزت نے
یہ جو کشمیر کے اندر ہو رہا ہے، فلسطین کے اندر ہو رہا ہے، یہ کبھی بھی ہم بھولیں نہ، ہمیں یہ ہر وقت یاد رہے، اپنی دعاؤں کے اندر، عبادات کے اندر جو ہے ہم ان کو یاد رکھیں۔ اور یہ تو شیخ کے بیان کا خلاصہ تھا۔